عزوز سلامتنا تقبلوا ناي زيتوب channel تعزبتي كم يتصنحوا نز وان زدنيام زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كورا سمعتي بركز وانا حبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملأت سيدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزيتوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقعي ترسعون إسرائيل أب سوماليلاند زوافرتو سراويت زملكتن بريزيدنت أمريكا دونالد ترامب نيران زوصو كبيد متنقطان عطقات حوحات أب كل العفار زفتمو متقعتن إرتران ختماتات تسنين باطعن زوطن زبلون كالوتن زيناتات اللونان كساب مودات حبيركم ناتنحون إرترا زسفح متحببار معالت أفريكا أب تدقفلو زلاوان أسمران دبلوماسيات جوجل أفريكا أنجدالام منستري قدات وطا إرترا أتو عثمان صالح محمد أب أسمران لعلوة دبلوماسيات جوجل أفريكا تقبلوا مزاراري ومالون أتركب دماء أبتو معالت أفريكا نمتنبال زتودبا نتفتات أفريكا وان دبلوماسيات أبايتا زيادة زر متحببار كفترو لوز خلو زسفح حتون زتكور منبارون تقليت لهم بمسارة أبصاب سودان هورايزن أتلو أخندين جوجل أفريكا أمباسادر دو أفريكا كم وان أتحببار أتجوجل خوينو زقلقلة أمباسادر سودان زتقال لينيرو أتوم دبلوماسيات نمعالت أفريكا تباهلهم نزل تخيلو نتفتات مدبات بزملكات نمنستر قدات وطا إرترا مبرهي بومالون أزيز عرز بإمباس السودان مسكالوت أفريكا وان دبلوماسيات بمتحببار زتبقسن زتودبان مخانو دما أبصاب حبيرو لهم أتو عثمان صالح أبنايلهم عمت انبل معالت أفريكا أب أسمرا زترائي زيادة نطوف دبلوماسيا وبهلاو نتفتات نيدو مالهم نتفتات بإمباستات أب إرترا زسرح زبايان أهقراوان ودابتات زتساتفوا بهلاوي أمراوي محبراون قطوان سبورتاون مدبات كم زتقالل الدمات غليص لهم زسفح تساتفوا أقداس زخونو لمخنات معالت أفريكا أب أسمرا كابسنا سرعتها بروتوكول وطايم بوليتيكا وربحانا يزلو ونقر سلز غيريهم أزد محبراو أفريكا هلاوة مواهد أوش ترسى ختما إرترا زرق نايلسلوس حيلي سوفت باور تسألوان زرقي تبايل لهم أتوم منستر بتوساقي أمنايلو معامة تمكرو بممركاسم أفريكا ومتحبار زت أناخرون أمونغو هزبتات منقستات اتاقف العالم زلو تبقو زعمقون توساق تبقساتات كوسادو تقوي عمالهم نإمباس السودان دما تساتفو نخسفحن أباس مرازنا برا دبلوماسا ومنقسخاس نخنقاقحن بمحقازو فولي مسكان قريبهم لهم مصر قدات وطا إرترا أفريكا ومتحبار زت تبابعو نتفتاتن أقرا وحدنات متحواسن نمدل دال زعلو ممتع مدبات مدقاف كقصلو مخانمون قليت أمير كبالهم إذا بزخونو الأوان أمونغو منقستي إرتران بانك لمعات أفريكان بان مسمر مدباو كتما باطع تسني زرخب مسمر جماجم بحرن كالوت نقطباو معبال إرترا زحجزو صلاتات نمسرح زخل جنزبوا حجز كجبر مسمنقستي إرترا كم تسمع مع تفليت لهم دحرز مدب دمان تكبر ات بروجكت عدقي متكال كم ون مركب زملكات كال جارتام نقدسات مقعاتن أبزع ودزنت فوتكالات كعدم دمات تسبي تغير لهم كم زفلت أبزع حلف عمد بريزيدنت إساياس أفوركن دكتور أدسينانن بانك لمعات أفريكا أبصلات حرشام ساعات معبال جماجم بحرن كالوت قطبا معبالات إرترا زحجزو صلاتاتن أتوكيروم تزاراريبهم منبارو ميذكر بانك لمعات أفريكا 30 ميجاوات زبطح أب إرترا بعينتو ناي مجمرتا زخونه تتكا ساعات دق أمحاره سولار باور بلانت مموالو زفلتيوم قدما منستر بريطانيا كير ستارمر سلطانو لقيقوم قدما منستر بريطانيا مربح سلف عيون كير ستارمر كامزنتو كلك مخانوس تمالسوني نغو 22 سنه 2026 ابزو صوا هندبتاو مغلص افليطلوم ستارمر نزناي سلطان ملقا وسانو ننغوس چانسرال باكار كم زفلطون حبيرلوم ستارمر اف دغ بيت صحفت داون ستريت قطر 10 خوينو ابزهابو مغلصي سلفو نابت زمص حفشاو مرجام نخمرح نسو زبلص سبدي ايكونن زبل حتو بسلفو كم استلعل بمحبر نتسلفي زهابو مرس سمع لكم بتصقا دما اقبلوا قبل تسمع لهم وسيخوز وسركو نفسه وكفوسان نتازفت وهاغري قدامنت امهاب زتسرتي سلازي كامرحنت سلفعيهم كلققي قبل وسان وبوق عفليت لهم اتقدماي منستر ناكياديت كوميتي سلفعيهم ان سي مدب غزي حدش مرصم كتوص كم زحاتتاون غليط لهم بز مسرت حصيات مريحنت كاب 9 حمله جميرهم كقربون ات مسرح قدم خرمتو عرفت بايتو كزا زمن مخانو غليط لهم از مالت بايتو بريطانيا امسكرم اب عرفت قدم مملاسو حدش مرح سلطان كحزيوم كساب شعو ستارمر كم قدما منستر كوينو اب سلطان كم زصنح يرغاغيصو زلهم ستارمر نزتكو حدش قدما منستر مولو دغف كم زهب سلطان بسلاماو منجد نخسغاغر كله زقالو خمس جبرن قالات يلهم اتحدش مراحي كاب تقدم خلت عام زنبر خونتات زياده حالم فتحويتن بريطانيا كم زركب دما تماغيتلهم أمود أتانتهم نشد عامتات أبغون زنبرو مسارحتهم سرحتنيات بيت صحفة قصر 10 أزيم بلوت أتبلهم سرحتنيات سبيلا أقلقلوتن أمسكينو لهم
ስታርመር ብዛዕባ ስድራ ቤቱ ክዛረብ ከሎ ኣዝዩ ስምዒታዊ ኮይኑ ነይሩ ካብዚ ናይ ሃገር ዝዓበየ ስራሕ ምስ ወፀ ግዜኡ ኣብቲ ካብ ኩሉ ዝዓበየ ስራሕ ከም ዘሕልፎ ገሊጹ ምስ ንብዓቱ እናተቐለሰ ድማ ነታ ኣብ ጽቡቕን ሕማቕን እዋን ኣብ ጎነይ ኮይና ከም ከውሒ ጽንዓት ዝሃበትኒ ብልጽቲ በዓልቲ ቤተይ ቢክ ዝበለጸ ሰብኣይ ክኾነላ ከምኡውን ነቶም ኩርዓተይ ተሓጓሰይን ዝኾኑ ደቀይ ዝበለጸ ኣቦ ክኾነሎም ክብል ተሰሚዑ መግለጺኡ ምስ ዛዘመ ንበዓልቲ ቤቱ ቢክ ሓቂፉ ናብ ውሽጢ ቤት ጽሕፈቱ ከኣቱ ድማ ተራኢሎም እዚ ሃንደበታዊ ስልጣን ምልቃቅ ኪር ስታርመር ብሪጣንያ ኣብ ዝቐረባ ዓመታት ተሕልፎ ዘላ ፖለቲካዊ ዘይምርግጋእን ቅልውላዊ መሪሕነትን ዘርኢ እዩ ኣብዚ ዝሓለፈ ሒደት ዓመታት ዳውን ስትሪት ተኸታታሊ ስልጣን ምልቃቅ ቀዳሞት ሚኒስትራት ኣመዝጊቡ ንኣብነት ብሰንኪ ዝተፈላለዩ ፖለቲካዊ ጸቕጥታት ቅልውላውን ቦሪስ ጆንሰን ን45 መዓልታት ጥራሕ ስልጣን ዝሓዘ ሊዝ ትራስ ከምኡ ሪሺ ሱናክ ብተመሳሳሊ ኩነታት ካብ ስልጣኑ ምልቃቆም ይዘከር ስታርመር ሰልፊ ዕዮ ድሕሪ ነዊሕ ዓመታት ናብ ስልጣን ከም ዝምለስ ድሕሪ ምግባር ንኣስታት 2 ዓመት ሃገሩ መሪሑ እኳ እንተነበረ እዚ ሕጂ ዘጋጠመ ካብ ናይ ባዕሉ ሰልፊ ጸቕጥታት ስልጣን ምልቃቅ ግን ነቲ ኣብ ብሪጣንያ ሱር ሰዲዱ ዘሎ ፖለቲካዊ ተነቃፍነትን ቁልጡፍ ምቅያር መራሕትን ብዝያዳ ዘረጋግጽ ታሪኻዊ ፍጻመ ኮይኑሎም ኢትዮጵያ ሓዊሱ ኣፍሪካውያን መበቀል ዘለዎም ወታደራት እስራኤል ኣብ ሶማሊላንድ ተዋፊሮም ከም ዘለዉ ተገሊጹ ንመንግስቲ እስራኤልን ንላዕለዋይ በዓል ስልጣን መንግስቲ ሶማልን ብምጥቃስ ኢትዮጵያ መበቀል ዘለዎም ወታደራት እስራኤል ዝሓቆፈ ወታደራዊ ሓይሊ ናብ ሶማሊላንድ ከም ዝተዋፈረ ሚድል ኢስት ኣይጸብጺብሎም ከምቲ ስሙ ዘይተጠቕሰ በዓል ስልጣን ማዕኸናት ዜና ብዝሃቦ ሓበሬታ እስራኤል ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ንሶማሊላንድ ከም ሃገር ኣፍልጦ ምስ ሃበት ነዊሕ ከይጸንሐት ኣስታት 50 ወታደራት እስራኤል ናብቲ ሃገር ልኢኻላ እቶም ወታደራት ካብ ኣፍሪካዊ መበቀል ዘለዎም እስራኤላውያን ብፍላይ ድማ ካብ ኢትዮጵያ መበቀል ዘለዎም እስራኤላውያን ዝተመርጹ ምዃኖም እቲ በዓል ስልጣን ጠቒሱሎም እዚ ዝተገብረ ድማ ኣቓልቦ ህዝቢ ከይስሕቡ ብቐሊሉ ምስ ሕብረተሰብ እቲ ከባቢ ክሕወሱ ንምኽኣል ምዃኑን ገሊጹሎም ሰራዊት እስራኤል ብዛዕባ እዚ ጉዳይ ርእቶ ክህብ ከም ዘይደለየውን እቲ ጸብጻብ ኣመልኪቱሎም ሰበስልጣን ሶማሊላንድ እውን ንዝቐረበሎም ሕቶ መብርህ መልሲ ከም ዘይሃቡ እቲ ጸብጻብ ወሲኹ ሓቢሩሎም እዚ ሓበሬታ ኣብ መንጎ እስራኤልን ሶማሊላንድን ዝዓቢ ዘሎ ጸጥታዊ ምትሕብባር ስዒቡ ዝመጽእ ዘሎ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙን ሚኒስትሪ ምክልኻል እስራኤል ካትዝ ምስ ፕሬዚዳንት ሶማሊላንድ ዓብድራሕማን መሐመድ ዓብደላህ ኢሮ ኣብ ዝገበሮ ርክብ ክልቲኦም ወገናት ብሕቡእ ካብ ርእይቶ ህዝቢ ወጻኢ ንዓመታት ብሓባር ክሰርሑ ከም ዝጸንሑን እቲ መስርሕ ክሳብ ሕጂ ምስጢራዊ ኮይኑ ከም ዝጸንሐን ኣመልኪቱ እዩ ኣብ ዝቐረባ እዋን እስራኤል ኣብ ሶማሊላንድ ወታደራዊ ማዕስከር ክህልዋ ይኽእል ዝብል ግምታት እኳ እንተተዋህበ ሚኒስትሪ ምክልኻል ሶማሊላንድ መሐመድ ዩሱፍ ዓሊ ግን እስራኤል ኣብቲ ሃገር ዝኾነ ይኹን ወታደራዊ ማዕስከር ከም ዘይብላ ብግልጺ ክኽሕድ ተሰሚዑ እዩ ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ስትራቴጂካዊ መጻወቢ ሆርሙዝ ትራፊክ ባሕሪ ክትዕንቅፍ እንተፈቲና ኣሜሪካ ከቢድ መጥቃዕቲ ክትገብር ምዃና ጠንቂቕሎም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጂ ትራምፕ ኢራን ኣብ ስትራቴጂካዊ መጻወቢ ሆርሙዝ ንዝግበር ትራፊክ ባሕሪ ንምዝራግ ዝግበር ዝኾነ ይኹን ፈተና ጥንቂቖሎም ኣሜሪካ ከምዚ ዝበለ ስጉምቲ ሓያለ ምላሽ ክትህብያ ክብል እውን ኣፈራሪሕሎም ፕሬዚደንት ትራምፕ ትማሊ ኣብ ዝገበሮ ፍሉይ ቃለ መሕትት ኣብ ወሽመጥ ሆርሙዝ መሰል ናጻ ምጓዓዝ መርከብ ዘይደራደረሉ ጉዳይ ምዃኑ ገሊጹሎም ዋሽንግተን መስመራት ባሕሪ ክፉት ንክኸውን ቀጥታዊ ወታደራዊ ስጉምቲ ክትወስድ ሙሉእ ድልውቲ ምዃናውን ኣስሚሩሎም መደብ ኒኩሌር ጻውዒት ዲፕሎማስን ትራምፕ ብተወሳኺ ንፕሬዚዳንት ኢራን ሞሱድ ፔዚሽኪያን ብሰንኪ ኒኩለሳዊ ፕሮግራም ቴህራን ዘለዎ ወጥሪ ከየገድዳ ተሓሳሲብሎም ኢራን ኣብ ዲፕሎማሲያዊ ጻዕርታት ክትሳተፍ ክትቅጽል እውን ተሓሳሲብሎም ዲፕሎማሲ ገና ከም ቀንዲ ኣማራጺ ክረአ እንከሎም ድርድር እንተፈሺሉ ግን ዋሽንግተን ድልዋት ኣማራጺታት ኣብ ኢድ ኣለዎ ክብል እዩ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጂ ትራምፕ ኣፈራሪሑ ዘሎም ወሽመጥ ሆርሙዝ ኣብ ዓለም ዝዓበየ ጽዕነት ነዳዲ ዝሕዝ ወሳኒ መሕለፊ ባሕሪ ስለ ዝኾነ ኣብዚ መስመር ዝኾነ ይኹን ምዝንባዕ ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋ ጸዓት ዞባዊ ድሕነት ማእኸላይ መብረቕን ከቢድ ሳዕቤን ከስዕብ ከም ዝኽእል እውን ክኢላታት ቁጠባ ስክፍቶኦም እናገለጹ ይርከበሎም እዚ ናይ ዋሽንግተን ሓያለ መጠንቀቕታ ተሰሚዑ ዘሎ ኣብ ማእኸላይ መብረቕ ዞባዊ ወጥሪ ኣዝዩ ኣብ ዝወስኸሉ እዋን ምዃኑ ድማ ኣብ መንጎ ቐጻሊ ድርድር ኢራን ዕንቅፋታት ከይፈጥር ስጋኣታት ፈጢሩ ይርከባሎም ናብቲ ናይ ሙዳእታ ዜና ምስ ንሰግር ዕጡቋት ሕወሓት ኣብ ክልል ዓፋር ሃንደበታዊ መጥቃዕቲ ሞርታር ፈጺሞም ክብላ ናይ ኢትዮጵያ ማዕኸናት ዜና እናገለጻ ይርከባ ኣለዋ ግዜያዊ ምምሕዳር ብምቁፅጻር ኣብ ትግራይ ሰፊሕ ወታደራዊ ምንቅስቓስ ይካየድ ከም ዘሎ ዝግለጸሉ ሕወሓት ኣብ ክልል ዓፋር ወረዳ ማጋሌ መጥቃዕቲ ሞርታር ከም ዝፈጸመን ማዕኸናት ዜና ኢትዮጵያ እናገለጻሉ ዝርከባ ዘለዋ እተን ማዕኸናት ከም ዝገለጸው እንተደኣ ኮይኑ እቲ መጥቃዕቲ ኣብቲ ሓይልታት ጸጥታ ዓፋር ኣስኪሮምሉ ዝነበረ ከባቢ ከም ዝተፈጸመ ይሕብር ስፍሓት እቲ ጉድኣት ንጹር እኳ እንተዘይኮነ እቲ ፍጻመ ኣብ ማሕበረሰብ እቲ ከባቢ ከቢድ ስንባደ ከም ዘሰዓበውን እተን ማዕኸናትን ወሲኸን ገሊጸን ኣለዋ ኣብቲ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ከባቢ ሓይልታት ጸጥታ ክልል ዓፋር እኳ እንተነበሩ ድሕሪ እቲ መጥቃዕቲ ሕነ ምፍዳይ መጥቃዕቲ ከም ዘይፈጸሙ ንዓይኒ መሰኻኽር ከም ዝገለጸሎም እውን ሓቢረን ይርከባ ኣለዋ ኣብቲ ከባቢ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ተመሳሳሊ መጥቃዕቲ ከም ዝተመዝገበ ምንጭታት እቲ ከባቢ ምሕባሮም እውን ተጠቒሱሎም ቅድሚ
በልጂ ብሕወሓት ተፈጺሙ ብዝተባሃለ መጥቃዕቲ ክልተ ንጹሃን ዜጋታት ከም ዝተቐትሉ እውን ተሓቢሩሎም ዕጡቓት ትግራይ ነቲ መጥቃዕቲ ኣብቲ ከባቢ ዘካየድዎ ኣብ መንጎ መንግስቲ ፌደራል ሕወሓትን ወጥሪ ዕናዓበይ ኣብ ዝመጸሉ እዋን እዩ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም